جئي جهوليلال. منهنجو نالو سڌارٿ تنويج آهي. مان ممبئيء ۾ رهندو آهيان ۽ نائين درجي ۾ پڙهندو آهيان. اڄ مان توهان کي لڏ پلاڻ ۽ سنڌي هن وشيه تي ڪجهه ٻڌائڻ ٿو چاهيان. 1947 ۾ ڀارت آزاد ٿيو ۽ سنڌ جو ستارو پڻ ڦريو. زماني وڏو پلٽو کاڌو. هڪ ڏينهن ۾ لکاپتيء وٽ ڪک به نه رهيو. ڌڪجي ڌوڪجي لکين سنڌي ريليون، جهاز ڀري ڀارت ۾ لڏي آيا ۽ هتي ڪنڊ ڪڙڇ ۾ پکيڙجي ويا. سنڌي پاڻ سان گڏ مال، ملڪيت، ڌن، دولت، زمينون، گهر ڪجهه به نه کڻي آيا پر پاڻ سان کڻي آيا صرف پنهنجي ايمانداري، بردباري، نيڪي، نيتڪ شڪتي، ٻل، ايمانداري، همٿ ۽ اورچائي. جڏهن هو هتي آيا، هنن کان هنن جو وطن کسجي ويو، جنهن گهڻن ئي صدين تائين سنڌي ٻولي، سڀيتا ۽ سنسڪرتيء کي قائم رکيو هيو. هن جو سنڌين جي دل ۽ دماغ تي گهرو اثر پيو. جڏهن سنڌي ڀارت ۾ آيا، سنڌي رفيوجي ڪئمپن ۾ رهڻ لڳا. هنن وٽ نه کائڻ لاء ڍنگ جي روٽي هئي، نه چڱي طرح ڪپڙو هيو، نه رهڻ لاء جڳهه هئي ۽ نه ئي ڌنڌو هيو. پر ته به سنڌين همٿ نه هاري ۽ جهٽي ويا پاڻ کي ٺاهڻ ۾. اهي لوڪل ٽرينن ۾ سامان وڪڻڻ لڳا، جيئن ڪي پاس ڪور، ڦروٽا، چڪون، ڪيلا، دال سڱر وغيره. گهر ۾ زالون دال پڪوان ۽ پڪوڙا ٺاهي وڪڻڻ لڳيون ۽ ڪن زالن سلائيء جو به ڪم شروع ڪيو. جلد ئي سنڌين پنهنجي محنت سان پاڻ کي مٿي آندو ۽ گهڻائي اسڪول، ڪاليج، ڪالونيون، اسپتالون ۽ ڌرمشالا ٺاهيائون ۽ هن ريت سنڌي ڀارت ۾ وسي ويا. پر هن جي سنڌين کي ڏاڍي وڏي قيمت چڪائڻي پئي. سنڌين کان هنن جي ٻولي، سڀيتا، سنسڪرتي سڀ ڪجهه کسجي ويو. جڏهن هو ڀارت ۾ آيا ته هو هتان جي ماڻهن سان کير ۾ کنڊ وانگر ملي رهڻ لڳا. ڀلي ئي سنڌي ٻولي ڀارت جي سنوڌان ۾ تسليم ٿي هجي پر ته به سنڌي ٻوليء جو واهپو نه وڌيو. جيڪڏهن اسان کي ڪوئي پرانت ملي ها ته شايد سنڌي ٻولي اڄ اڳتي هجي ها. پر ڇا لڏپلاڻ جو اهو اثر اسان جي زندگيء ۾ هميشه لاء رهندو؟ ڇا هميشه لاء سنڌي ٻولي، سڀيتا، سنسڪرتي ختم ٿي ويندي؟ نه، بلڪل به نه. مون کي اميد آهي ته سنڌي ٻولي، سڀيتا ۽ سنسڪرتي قائم رهندي. اسان جي نئين پيڙهيء تي نه ئي لڏپلاڻ جو اثر ٿيندو ۽ نه ئي هو سنڌيء کي قائم رکڻ ۾ اسڦل ٿيندا. هو سنڌي ٻولي، سڀيتا ۽ سنسڪرتيء کي قائم رکندا ۽ جلد ئي اسان جي به دل ۽ دماغ مان لڏپلاڻ جو اثر هميشه هميشه لاء ختم ٿي ويندو. مهرباني.